الظالمين وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم اللهم إني أسألك بأنك لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم إني أسألك بأن لك الحمد لا إله إلا أنت الحنان المنان بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم يا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام يا سامع يا مجيب يا الله يا عزيز يا لا إله إلا هو عليه توكلت وإليه مصير يا قدوس أسألك أن تصلي على محمد وعلى آل محمد وأن تغفر لي ذنوبي وترحمني وتتوب علي وأن تقضي حاجتي وتكفي مهماتي وتستجيب دعوتي وتقبل عبادتي برحمتك يا أرحم الراحمين اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت وأعوذ بك من شر ما صنعت وأبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت رب اغفر لي وتب علي إنك أنت التواب الرحيم أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه اللهم أنت المريد بحق إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون اللهم أنت العليم بحق والله بكل شيء عليم اللهم أنت القادر بحق والله على كل شيء قدير اللهم أنت الحي بحق لا إله إلا هو الحي القيوم يا حي يا قيوم برحمتك أستغيث يا حي يا قيوم بعزتك أستغيث يا حي يا قيوم بعظمتك أستغيث يا حي يا قيوم بكرامتك أستغيث يا حي يا قيوم بنعمتك أستغيث يا حي يا قيوم بقدرتك أستغيث يا حي يا قيوم بفضلك أستغيث يا حي يا قيوم بنصرتك أستغيث اللهم أنت السلام ومنك السلام تبارك ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام اللهم اغفر لي واهدني وارزقني وعافني أعوذ بالله من ضيق المقام يوم القيامة اللهم اغفر لي ولوالدي وارحمني والحقني بالصالحين يا رب العالمين يا أحسن الخالقين يا ملك يوم الدين الخلاص يا الله المستعان يا الله المستغاث يا الله أدركني يا الله أغثني يا الله يا غياث المستغيثين وصلى الله تعالى على حبيبه خير خلقه ونور عرشه وزينة فرشه وقاسم رزقه سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وأزواجه وأولياء أمته أجمعين برحمتك يا أرحم الراحمين اللهم يا مسخر السماوات السبع والأرضين السبع ومن فيهن ومن عليهن سخر لي كل شيء من عبادك مما في برك وبحرك يا رب العالمين تعالى يكون في الكون شيء متحرك أو ساكن أو صامت أو ناطق أو ظاهر أو باطن إلا سخرته لي ويكون طوعا أمري ببركة اسمك اللطيف المكنون يا الله يا حي يا قيوم بحق إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون
इलाही जूदुका दुल्लनी अलैका व ihsaनुका क़र्रिबनी इलैका अश्कू व इलैका मा ला यख़्फ़ा अलैका व असअलुका मा ला यासिरु अलैका इज़ इल्मुका बिहाली युग़निनी अन ज़वाली या मुफ़र्रिजन अन कुल्लि मकरूबिन क़ुर्बहु व मुंजी फ़र्रिज अन्नी कर्बी व मा नाफ़ी या मन लैसा बिग़ाइबिन फ़ंतज़िरूहु वला बिनाइमिन फ़अूक़िज़ुहु वला बिग़ाफ़िलिन फ़अुनब्बिहुहु वला बिनासिन फ़अुज़क्किरुहु वला बिआजिज़िन फ़अुमीलु या लिमन बिलजुमलति ग़निय्यन अन तफ़सील व या सामिअन लिलक़ाल वल क़ील कफ़ा इल्मुका अनिल मक़ाल वल क़तार रजाउ इल्ला मिनका या मुताल व ख़ाबतिल अमालु इल्ला फ़ीका या ज़ल जलाल वस्तद्दतित तुरुक़ु इल्ला इलैका या मिफ़्तालु या अल्लाह या समीउ या करीब या बसीर या मुजीब इग़फ़िरली वरहमनी बिरहमतिका या अरहम वयस्सिर ली रिज़्क़ी वसख़्खिर ली जमीअ ख़ल्क़िका इन्नका अला कुल्लि शैइन क़दीर व सल्लल्लाहु अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलिहि व सहबिहि व सल्लम। अल्लाहुम्मा या लतीफ़ु कमा लतफ़्त बिख़ल्क़िस समावाति वल अर्दि व लतफ़्त बिल अजिन्नति फ़ी बुतूनि उम्महातिहा उल्तुफ़ बी फ़ी क़दाइका व क़ुद्रिका अल्लज़ी क़द्दरतहु अलैया व फ़र्रिज अन्नी मा ताफ़ी इलाही मन अक़सदु व अंतल मक़सूदु व मिनल्लज़ी यूती व अंतर रब्बुल करीमुल माबूदु रब्बि हक़ीक़ुन अला अल्ला तवक्कल इल्ला अलैका व लाज़िमुन ली अल्ला अल्तजिअ इल्ला इलैका या मन अलैहि यतवक्कलुल मुतवक्किलून या मन अलैहि यल्जअउल ख़ाइफ़ून या मन बिकरमिही व जमीअ अवाइदिही यतअल्लक़ुर राजिऊन या मन बिसुल्तान क़हरिही व अज़ीम रहमतिही यस्तग़ीसुल मुत्तर्रून या लतीफ़ु मा अस्राका लितफ़रीजिल करबि फ़ी औक़ातिश शदाइदि उल्तुफ़ बी फ़ी क़दाइका व क़द्रिका अल्लज़ी क़ुदरतहु अलैया बिहौलिका व क़ुव्वतिका व फ़ज़लिका व करमिका फ़इन्नहु ला हौला वला क़ुव्वता इल्ला बिल्लाह या अल्लाह या अली या अज़ीम या ग़ियासुल मुस्तग़ीसीन व सल्लल्लाहु तआला अला हबीबिही खैरि ख़ल्क़िही सय्यदना व मौलाना मुहम्मदिन व अला आलिहि व अस्हाबिही अजमईन बिरहमतिका या अरहमर